گۆڕانکارییەکانی کەشوهەوا هەیە، عەلی تەتەر پارێزگاری دهۆک لە کۆنفرانسەکە قسە دەکات. بەڕێز مەلا مستەفا بارزانی، بەڕێز مامۆستا عەبدولڕەحمان سدیق، مامۆستا کامیران دکتۆر عومەر بەرزەنجی، برای خۆشەویستم پارێزگاری سلێمانی دکتۆر هەڤاڵ ئەبوبەکر، هەمی ئامادەبوویەن هێژا، ئەگەر مناڵێکش بیر کردبی داخوازا لێبوردنێ بکەن هەمی لایەک خێر بێن سەر چاوا یەدی خودا ماڵە. خوشحالێ نەبرو لڤێرە بۆ بابەتەکێ زۆر گرنگ و ئەڤ بویە بابەتەکێ جیهانی و هەمی وڵاتێن جیهانێ هەمی تاک تا دگەهیتە دەولەتا حەتا دگەهیتە نەتەوێن یەکگرتی هەمیە بابەتەکێ ڤە دوژیلن کو ئەو ژی بابەتێ ژینگەهێ. ژینگە و ژینگەه پارێزی بابەتەکێ زۆرێ کەڤنە کو مرۆڤ پێ ڤە مژیل بویە و هەر کەڤن دا ژی هەر بو مەعلومات کو ل وڵاتێ مە ل بیر و باوەرێت مە ل بەری میلادا مەسیحی ژی مەسەلا پاراستنا ژینگەهێ هەر چوار عونسورێت ئەساسی ئاڤ و ئاخ و هەوا و ئاگر قودسیەتا و پاراستنا و پیس نەکرنا و ئێکێ ژ بیر و باوەرێت مە یەک هەرە سەرەکی بویە. یەنی بەری هاتنا مەسیحیەت یان بێژنێ بەری میلادا مەسیحی ئەڤ چار عونسورات مقەدەس بن نەتاتنە پیس کرن. نوکەش نیە ئەمێ دگەهینە وێ قەناعەتێ کو دڤێتن ئەم ئاڤێ بپارێزین، ئەم ڤێت هەوای بپارێزین، ئەم ڤێت ئاخێ بپارێزین، ئەم ڤێت مەبەست پێ وەختێ ئەم بێژینێ ژینگەه بابەتەکێ زۆرێ بەرفرەیە فراوانترە ل هندێ ئەوە کو نوکەت ناڤ کولتورێ مە دا هەیە. ژینگەه تنێ نە مەسەلا تشتێ خودان ڕەحە، بەلکو ئێکۆسیستەمەکێ موتەکاملە، هەمی تشتێ ساخ و نەساخ، ئەوێ کو پەیوەندی پێک ڤە هەی و و ڤێرە سەرەدەریێت گەل ئێک و دودا دکەن. گەلەک بابەتێت هەی مومکنە ئەم کێم وەربگرین، لێ کاریگەریا خوە هەی سەر تشتێ ساخ. بەر هندێ چاوا ئەم پێویستە یان چاوا ئەم چاڤێ خو دەینە سیێت خو ڕیا سیا مێلاکێ چاڤێ خو دلێ خو جەستەی ئەگەر تو چاڤێ خو نەدەیە ژینگەها خو ئەڤا دی هەمیا زێدەیە تو چەند محاولێ بکەی خو بپارێزی بەس ئەگەر تو ژینگەها خو نەپارێزی مومکن نینە تو بشێی تەندروستیا خو و بەردەوامیا ژیانا مرۆڤایەتیێ تو بشێی پارێزی. واتە لێرە ئەم هەمی چ تاک چ کومەڵگە چ تاک چ ڕێڤەبەری یەنی وەکو دەولەت ئەم هەمی مولزەمین ئەرکدارین بۆ هندێک و ئەم ژینگەها خو بەس وێ مەفهووم بەرفرەهێ کو مگوتیێ ژینگە ئەم پارێزین. ل قۆناغا ئێکێ پێویستە ئەم ل ماڵێ دەست پێ بکەین. ل بچووکێ ساڤا بەری بچیتە باخچێ ساڤایا دەست پێ بکەین. ل باخچێ ساڤایا دەست پێ بکەین. ل قوتابخانێت سەرەتایی دەست پێ بکەین. حەتا دگەهیتە زانکوێ ئەم بەردەوام بین. کومەڵگە هەمی ئەڤە ئەرکەکێ مرۆڤایەتیە، ئەرکێ تاک تاکێ مەیە کو ئەم ژینگەها خو بپارێزین. و خوشبەختانە ئەم خو کێم ژی نەبینین نە کومەڵگەها مە نە کولتورێ مە. هەروەکی من ئاماژە پێدای بەری میلادا مەسیحی مە وەکو پیروزی بابەتەکی ئایینی و بیروباوەر ناڤ ملەتێ مەدا کو مە ئەڤ چار عونسورە و هندەک ملەتا پێنج عونسور پاراستن، پاقژ ڕاگرتن و گونەه بوو ئەگەر ئەڤە هاتبانە ئالوودەکردن یان پیسکردن. بەری کە نوکە ئەمێ دبێژین یوبێلا زێڕینەوەی ئەمێ دکەین، بەری یوبێلا زێڕین مە ل وڵاتێ مەدا ل کوردستانێ ل دەڤەرا بارزان هەل سەردەمێ خودێژێڕازی شێخێ شەهید شێخ عەبدولسەلامێ بارزانی و دیڤدا خودێژێڕازی شێخ ئەحمەدێ بارزانی و سەردەمێ ڕێبەرێ نەتەوەیی ڕەحمەتی مەلا مستەفاێ بارزانی و حەتا نوکە ئێکێ ژ جوانترین ژینگەهێت مەنتەقێ بەری پەیدابوونا ڤا ڕێکخراوا کو گرنگیا ژینگەپارێزیێ بزانن مەنتەق دەڤەرا بارزان بوو نموونەیەکا جوانا ژینگەپارێزیێ کو حەتا نوکە ژی دەڤەرەکا جوانا ژینگەپارێزیێ دەڤەرا شەرقڵا بژنێ ڕووژهەڵاتا ناڤەڕاست. Pêştir, yanî berî em bêjînê ku ev e bi serê Herêma Kurdistanê bihêt û gundên me bihêne xerabkirin û ev operasyonêt qirkirina miletê Kurdê, operasyonêt Enfala û wêrankirina gunda ser me rabin, hest bi mesûliyetkirina gundiya gelek gelek baştir bû beramber jîngehê ewa nû ke me bajêriya heye. Wî serdemî de her gundekê baştir, bi şiklekê ciwantir, karîgertir jîngeha xwe diparast. Nûke jî pêwîst e em hemî, nek beramber gundê xwe an beramber zeviya xwe, beramber hemî mirovayetiyê. Çinkî, hewe dît vayrûseka biçî eger Çînê serhilda bê, hewe dît çawa mirovayetî hemî tûj bû pitir 20 milyona bûne qurbanî. Ber hindê em neşên wek ku mirov hest bi mesûliyetê nekin beramber ev zeviya ku em ser dijîn yan jî bêjinê Kurratul Arzî ev zeviya em ser dijîn mesûliyeta me hemiya ye. Kêşe û xelelek lê durust bît tesîratê tu yê silbî bo me hemiya tên û kesê ji me jî lê qurtal nabî. Wa eger karekê erînî, destkefteka erînî jî hebî, mifayê wê bo me hemiya ye. Daristanê di Amazon, parastina daristanê di Amazon mesûliyeteka civakî û ya me hemiya ne, çimkî oksîjena wê bo me hemiya tê. Kerem ke hindek texîratê ku yê minaxiyê yan jî bêjîn yê keşûhewayê ku peyda bûy, xûl li şîmalê Efrîqya tête vêre ser darûbarê me û ser nefesa me û ser erdê me dilihît. Wate ew nemaye ku ez bêjimê bes ez û li mala xwe, ez û gundê xwe yan ez û bajêrê xwe yan ez û welatê xwe. Mesûliyeta jîngehî mesûliyeta me hemiya ye û mesûliyeteka cîhanî ye ya take heta digehîte netewên êkgirtî û meztirîn sîstemê ku ev cîhanê rêve dibe.